ملا فاضل ءُ آئی ءِ شاعری۔ غنی پرواز۔ چہ ملا فاضل ءِ ودی بوگ ءَ پیسر آئی ءِ مات ءَ واب دیست کہ آئی ءِ دوئیں دستانی دل ءَ دو مزنیں گوہر قیمتی درچک۔ ءُ چرا گوہر قیمتیانی درپشگ ءَ شپ رژنا بوت۔ سباہ ءِ سرا آئی ءَ چہ یک کوہنیں پیرزالے ءَ واب ءِ تعبیر جست کت۔ آئی ءَ درائینت کہ ترا دو انچیں چک بوت کہ سک لائق ءُ زانتکار بنت ءُ لائقی ءُ زانتکاری ءِ سوب ءَ دور دور ءَ نامدار بنت۔ آئی ءِ مات ءِ واب ءُ پیرزال ءِ کتگیں تعبیر راست ءُ دیر نہ گوست، ملا فاضل ودی بوت ءُ آئی ءَ رند ملا قاسم ءُ دوئیناں چہ وتی شاعری ءُ زانتکاری ءَ نام دات۔ فاضل قاسمی چات نامیں مند ءِ یک سرحدی کلگے ءِ نندوک۔ پت ءِ نامی چاوش بوتگ ءُ سیادی گوں رند ٹک ءَ بوتگ۔ فاضل پٹک ءُ نزوریں مردے بوتگ، سکیں وش تب ءُ حاضر جوابے بوتگ۔ وتی دور ءُ چاگرد ءِ یک مزنیں زانتکارے بوتگ۔ عربی ءُ فارسی زبانانی ٹوہیں کواسے بوتگ۔ عربی ءُ فارسی ءَ انچو بلد بوتگ کہ اے زباناں آئی ءِ شاعری ہم۔ فاضل یک دانائیں مردے ات۔ آ رندے ات، بلے چہ رندانی ناتپاکی، اڑ ءُ کڑ، جنگ ءُ چوپ ءُ بے سریں کاراں سک نہ وش ءُ دلپدرد ات۔ ءُ دراہیں بلوچ قوم ءِ وت ماں وتی دوستی ءُ یکی ءُ تپاکی ءِ لوٹ۔ آئی ءِ شاعری ءِ مزنیں بہرے گوں ہمے ڈولیں شریں مراداں سیادی داریت۔ ملا فاضل ءِ ودی بوگ ءِ سال زانگ نہ بیت، بلے آئی ءِ بیران بوگ ءِ سال 1270 ہجری کہ آئی ءِ کستریں برات ملا قاسم ءَ ماں آئی ءِ قبر ءِ شک ءِ سرا نبشتہ کت۔ آئی ءِ ءُ آئی ءِ کستریں برات ملا قاسم ءِ قبر مند ءِ بنجاہی بازار سورو ءَ۔ ملا فاضل بلوچی زبان ءِ یک مزن نامیں شاعرے بوتگ۔ آئی ءِ سیادی گوں ملا قاسم، ملا بہرام، ملا بوہیر، ملا ابراہیم براہوئی، عبدالنبی، احمد واجو، عزت پنجگوری ءُ مست توکلی ءِ دور ءَ بوتگ۔ آ یک ترپوکیں استارے ات۔ قول بشیر احمد بلوچ ئیگ ءَ، آئی ءِ شاعری یک بیگوازیں زرے کہ چہ لال ءُ گوہر قیمتیاں پر انت۔ ہر چنت کہ جہل ءُ ہورتی آئی ءَ بہ پٹ ئے، گیش مروارد ءُ گوہر قیمتی در کئیت۔ فاضل ءِ شاعری ءِ سپتانی توکا عشق ءُ عاشقی، حاضر جوابی، تژن ءُ شگان، قوم دوستی، بے تمائی، بے شانی، امیتداری، فلسفہی رنگ، اخلاقی رنگ، دینی رنگ، نیک کردی، ودار ءِ سر ءَ اوشتگ، ہیال ءِ برزی، نوک نوکیں ہیال، نوک نوکیں سرحال، نوک نوکیں چہر، شبین ءُ نشانی، زبان ءِ پہکی، لبزانی ڈولداری ءُ شیرکنی، جاگہ جاگہے عربی ءُ فارسی لبزانی کارمردی ءُ جتائیں طرز ہوار انت۔ فاضل ءِ شاعری ءِ گیشتریں بہر عشق انت۔ آئی ءِ سوبی تریں رنگ ہمے زانگ، مثال ءِ برا، وش گوں کہربائیں انگا تابانی گلیں مہرنگا۔ پرچے نشتگ ئے دلتنگا ساز ئے چو گشوکیں چنگا۔ ہر وہد داب کنت نودی شل، ہر وہد داب کنت نودی شل، گندیم گونگیں گرکی تل۔ گنج ءُ قیمتی یادانی کولیگاں تئی پادانی۔ آسی گوں مکن دردانگ، پہکیں اشرپی ءِ چانگ، بالات کتگ دیوانگ۔ حاضر جوابی ہم آئی ءِ شاعری ءِ مزنیں سپتے۔ ءُ اے سپت ءِ توکا جاگہ جاگہے تژن ءُ شگان ءِ سپت ہم ہور بیت۔ انچو گوشنت کہ یک رندے ملا داد محمد پرومی فاضل ءِ چکاسگ ءَ مند ءَ شت۔ آئی ءَ لہتے گال پیسرا پر بست ءُ تیار کت ءُ رسگ ءِ شرط ءَ گوں پازل ءَ گوشتی، سلام علیک ترا بات پلیں پازل۔ سلام علیک ترا بات پلیں پازل، تمامیں شاعرانی است ئے بلبل۔ غلامے جستگ ءُ گار انت، بہ بند لانکا منا کار انت۔ پازل ءَ ہما دوان ءَ پہ تژن پسہ دات، سلامت بات علیک ءُ یار، سلامت بات علیک ءُ یار، منی دوست ءِ دلی ءُ سیاد، پرومیانی شکر گپتار، من ءُ یار محمد ءُ کیا سر ءُ سوجے کناں چیا۔ چمودا سر گپتگ ئے پاری، دوگال ات گوشت پہ واری۔ دگہ رندے پازل ءُ قاسم وتی ہلک ءِ نزیک ءَ من آگی در ءَ شت۔ ہامین ءِ موسم ات۔ مچکدگ ءَ آہاں دیست کہ مردے مچ ءِ سرا انت ءُ ناہ ءِ روپگ ءَ ءُ کپات ایر دیگ ءَ انت ءُ آئی ءِ زال بنا نشتگ ءُ ناہاں سپتا کنگ ءَ انت۔ آہاں پازل ءُ قاسم دیست انت، بلے ناہ ءِ سلاہ اش نہ جت۔ پازل ءَ بد برت ءُ گوشت، ملک ءِ ہمد ناگی در انت، مردے ہمے مچ ءِ سر انت۔ جن نشتگ ءُ مرد ایندر انت، ناہے نہ دنت کہ ما بوریں۔ جنتیں ارزے ما مریں، دلے کہ مئے ہونی بیت۔ دگہ رندے فاضل ءُ قاسم پہ تر ءُ تاب ءَ ایرانی بلوچستان ءِ کلگ بافتان ءَ شت۔ آ دیوانے ءَ نشتگ اتنت کہ قاسم ءِ چم پہ کاڑے ءَ کپت۔ آئی ءَ لوٹ ات کہ وتی برات فاضل ءَ حال بدنت۔ بلے دیوان ءِ بزی ءِ سوب ءَ آئی ءَ سر ظاہر ءَ حال دات۔ پمیشا شاعری ءِ زبان ءَ حالے دات ءُ پدا دوئیناں وتی دلانی گپ انچو جت انت کہ دیوان ءِ نندوکاں ہچ سما نہ کپت۔ قاسم: کپودر من گلیں دمبا۔ فاضل: کجام دیما دیاں گومبا؟ قاسم: دریگ ءُ کاپر ءِ لمبا۔ فاضل: تپنگے ششتگ پہ جنگا۔ قاسم: دو تیر لگنت پہ ونگا۔ فاضل قوم دوستیں مردمے بوتگ۔ آئی ءِ واہگ ہمے بوتگ کہ بلوچ تپاک بہ بنت تاکہ وتی ءُ وتی ماتیں وطن ءِ حفاظت ءَ بہ کن انت ءُ دیما برونت۔ آئی ءَ رندانی ہڑ ءُ کڑ ءُ جنگ ءُ چوپ دوست نہ بوتگ۔ ہمیشا آئی ءَ وتی شعرانی زبان ءَ باز جاگہ ءَ یکی ءُ تپاکی ءِ سر ءُ سوج کتگ۔ اے ردا یک دراجیں شعرے ءِ لہتے بہر اے ڈول انت۔ منی نصیحتاں بر حقیقت باور کنیت، نئے کہ چہ پیریناں بناہے دیگر کنیت۔ مہر ءُ دوستی ءَ نئے کہ پہ سیم ءُ زر کنیت، ملیں تاواناں کشت ءُ کاراں شر کنیت۔ دژمنیں مرداناں ہما سنگ ءُ سر کنیت۔ 40,000 رند انت ءُ گلام بولک 900 انت۔ وہدے کہ جنگ ءِ باری ءَ پہ نیک ءُ بد انت۔ اوتگاں کمین انت مزارانی پشپد انت۔ من کنک ءَ گراں جابہیں نوانی لد انت۔ 30,000 برات ءِ واجہ گر سستی کنت رد انت۔ ناتپاکی ءَ چے شمارا کٹ ءُ مٹ انت۔ ایر شتگ روچ ءُ گنداں کہ دنیا ءَ شپ انت۔ ہرچی کہ رند انت گر حقیقت ہمراہ بئیت، مہر ءُ دوستی ءُ تپاک ءُ یکجاہ بئیت۔ نئے کہ چہ شاہانی درا دست کوتاہ بئیت۔ تیوریں گٹ چو تلاراں بیراہ بئیت۔ تیوریں گٹ چو تلاراں بیراہ بئیت۔ کلیں مستاگاں من بشارت کناں۔ واحد۔ آئی ءِ نزا مال ءُ دنیا ہچ پار ءُ شان نہ کرزنت، چیا کہ اے چو مکاریں جنین ءِ ڈولا انت کہ دلی برے نیمگے ات۔ پمیشا پہ مال ءُ دنیا ءَ برات ءُ سیاد ءُ وارثاں مردم مجنت ءُ نئے آہاں چہ وتا دل قہر بکنت۔ آئی ءَ گوشتگ، دنیا مکاریں جنینے داب کنت ہر روچ پہ رنگ، یار کنت بیگانہے جنت چو ہرا بر پشت ءِ ونگ۔ آئی ءِ شاعری ءِ توکا غم دوستی ہم گندگ بیت۔ آئی ءَ غم ءُ عاشقی ءِ نیام ءَ پرک کتگ ءُ گوشتگ کہ اے دو جتاہیں چیز انت۔ کم ہیالے و عاشقی چاڑے، دگہ شگل و آ دگہ کارے۔ آ سکیں گمجتیں مردے بوت۔ آئی ءِ جند ءِ گوشگ ءَ آئی ءِ گم چار تہر ءَ بوت۔ شپ کہ چار پاس انت، گم چہار قسمے گوں من انت۔ قسمے چہ یعقوبی ہیالاں زیات تر انت۔ قسمے چہ نوک سجیں کڑی سنداں تیزتر انت۔ قسمے چہ الماسیں پلک تاشاں نیشتر انت۔ قسمے چہ گرانباریں گراباں سنگین تر انت۔ بلے اینچو گران و تیزیں گماں رند ہم آ دلپروش و ناامیت نہ بوت، بلکیں دلمانگ و امیتوار بوت۔ بیا ات منی شیر تپاکیں براہندگاں، من گمانی رنجینتگیں ہولاک نہ باں۔ قول انت کہ نوکیں آدگارے رنگ کناں، گوں وتا مہرنگ ءِ گماں ہم تنگ کناں۔ آئی ءِ باز شعر انچو پسند کنگ بوتگ کہ مثال و بتل جوڑ بوتگ۔ مثال ءِ ہبرا، عاقلیں مرداں شپ اگر ہرچند انت تہار، شپ رہو گردشتاں نشان انت مات و گوار۔ یا پیشک گوں پولاتیں کڑی ءَ کار نہ کنت، آئی ءَ ودار ءِ سر ءَ اوشتگ سک المی لیکیت۔ یک جاگہے آئی ءَ گوشتگ کہ اگاں من انچو نزور بہ باں کہ تچک ءَ اوشتات مہ کناں و لٹ ءِ وازمندگ بہ باں، پدا ہم چہ وتی قول و وداراں پر نہ تراں۔ سی مماناں و برسیاں بوشتاں، پد نہ گرداں چہ وعدہ ءِ دوستاں۔ آئی ءَ وتی شاعری ءِ توکا نوک نوکیں چہر، شبین و نشانی باز شریں وڑا کارمرز کتگ۔ چو کہ لال گروکی و کوکرے بشی، یا ہنارے ماں ہپتگاں پشی، گروہگاں ہناریں دلے کشی۔ گروہگاں بیماریں دلے کشی۔ یا مرگ زری ماں بارگیں چوباں درنگ اتنت۔ ہردہیں نقلانی سمر ہونی رنگ اتنت۔ آئی ءِ گیشتر شعرانی زبان پہکیں، ڈولدارتریں و شیرکنیں بلوچی زبان۔ ایشی مثال آئی ءِ شاعری ءِ گیشتریں بہر انت، بلے جاگہ جاگہے آئی ءِ شعرانی زبان پہکیں بلوچی نہ انت، بلکیں آئی ءِ توکا عربی و فارسی لبز مان انت۔ مثال ءِ ہبرا، یا حقیقت حدود جانی، رامگیں شاپی مرگ سلیمانی، طائر قدسی باگ رضوانی، راز ربالو ماہ تابانی۔ ہاسیں صورتا آئی ءِ دینی شعر چہ عربی و فارسی لبزاں پر انت و چریشی ءَ برے برے آئی ءِ زبان بڈول و نوش مارگ بیت، چو کہ من کہ سبحان الذی اسرا اول یات کناں، گوہراں بہر دہان، وقف آن ذات کناں۔ صدق و حق، علم الیقین، سر و خفیات کناں۔ لغت سردار نویساں مدح و صلوات کناں۔ یا من اول گویم سپاس آئی و شاہیں ذوالجلال، قادر و قیوم و نقاشیں کریم و لایزال، عرش و کرشی و ثریا مملکت کل وصال، ماہ و کوکب، برق و رعد و ابر و باران و ژیال۔ بلے آ دور ءِ جاورانی پدا و ہاسیں صورت ءَ ماں دینی شعرانی توکا آ پہ عربی و فارسی لبز ءِ کارمرد کنگ ءَ میاریگ نہ بوتگ، چہ کہ آ دور ءَ اے رسمے بوتگ و عربی و فارسی ءِ وانگ و زانگ زانتکاری و کواسی ءِ نشانی بوتگ۔ برے برے و گیشتر ماں دینی شعرانی توکا عربی و فارسی لبزانی کارمرد کنگ المی ہبرے بوتگ۔ آئی ءِ شاعری ءِ وتی جتائیں طرزے و اے طرز انچو پیداور انت کہ سرپدیں مردم گوں اشکنگ ءَ آئی ءِ شعراں پجا کاریت و شری ءِ سرا جتا و پیداوریں طرز مزنیں شاعری ءِ نشانی انت۔ نوکیں دور ءِ شاعری چہ ملا فاضل ءَ مزنیں کچے ءَ اثرمند انت و آئی ءِ شاعری ءِ باز سپتانی رنگ و دروشم نوکیں شاعرانی شاعری ءَ گندگ بنت۔ چہ ملا فاضل ءَ اثرمندتریں شاعرانی توکا سید ظہور شاہ ہاشمی ءُ بشیر بیدار ءِ نام گرگ بنت۔ ملا فاضل 1270 ہجری ءَ بیران بوتگ ءُ انوں 1405 ہجری۔ اے حساب ءَ آئی ءِ بیران بوگ ءَ 135 سال انت۔ بلے آ وتی مزنیں شاعری ءُ زانتکاری ءِ برکت ءَ مرچی ہم زندگ انت۔ تاں بلوچی زبان ءُ لبزانک ءُ بلوچ قوم زندگ بہ بنت، آ ہم زندگ انت۔ ملا فاضل ءَ یک جاگہے وتی شاعری وت اے ڈول ءَ ساڑاتگ: کوتاہ کن پازل کہ سخن یکے، کس تئی گپتارا نہ کنت شکے۔ غنی پرواز، تربت، 21 فروری 985۔ History maker Balochi.